مدد ڪيو، اچو مدد ڪيو، اٿو مدد ڪيو، اچو مدد ڪيو. ديس جا ڀائرو ويهڻ جو نه وقت. سردار مير محبوب علي خان بجاڻي، صوبائي وزير مير شبير علي خان بجاڻي جي حڪم تي تعلقي خانپور جي يوسي بجاڻي جي برسات متاثرين ۾ تپيدار شبير احمد دايو، يوسي چيئرمين محمد خان اوڍاڻو، تپيدار مير خان بجاڻي ۽ ضلعي ميمبر عبدالسبحان جعفري جي اڳواڻي ۾ Naparkot police S H O Abdul Shakoor Lakho جي مدد سان ضلعي شڪارپور تعلقي خانپور جي يوسي بجاڻي جي 500 برسات متاثر خاندانن ۾ ٽوڪين ذريعي سڪو راشن تقسيم ڪيو ويو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز. جن جا گهر ٻڏي ويا، در بدر جيڪي ٿيا، روئي سي سڏن پيا، راهون سي تڪن پيا، اٿو مدد ڪيو، اچو مدد ڪيو، اٿو مدد ڪيو، اچو مدد ڪيو. ها هتي سيلاب ۾ ڪجهه به ڪونه آ بچو. بک تي آهن ٻارڙا ويران ٿي ويو ويڙهو. ها هتي سيلاب ۾ ڪجهه به ڪونه آ بچو. بک تي آهن ٻارڙا ويران ٿي ويو ويڙهو. وس وارا ٻڌو صدا جن جا نه اجها رهيا، روئي سي سڏن پيا.